کیونکہ جیڑھی نسل ہے نا، اے گرمی برداشت کائنی کریندی۔ ہݨ ہک ٹائم کتنا دودھ ݙیندی ہوسی؟ تقریباً 18 کلو، 19 کلو۔ اچھا، ماشاءاللہ۔ تساں انہیں ٻکریاں دے کن ݙیکھو، کن، انہاں دے پرنٹ چیک کرو۔ ماشاءاللہ، خوبصورت پرنٹ۔ جیڑھی اڄ دی ساݙی ویڈیو نا، اے صرف جانور جیڑھے رکھی پن، جانوراں دے شوقین ہن، ڈیری فارم وغیرہ بݨی پن، اے ویڈیو اڄ انہاں واسطے ہے۔ بطخ پکڑ ݙکھا لائیں تھو۔ اڳتے تھی پکڑ۔ پیارے پیارے کیویں ݙیکھ، اے پٹیاں ہن، نیڑے نہ ونڄی۔ السلام علیکم فرینڈز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست ٹھیک ہوسن۔ اساں آئے کھڑے سے اچے اچے ٹیلے دے اتے۔ چوہدری نے کجھ سائیڈ تے ݙکھاویں کہ کتنا ہے، مطلب ہے اونچائی تے آئے کھڑے سے۔ اے بھٹھے دی مٹی اکٹھی تھئی پئی ہے۔ بارش جیڑھی آئی ہے نا ہݨ ایں ٹائم، تے کافی سارا نقصان کر، ساریاں سلاں وغیرہ ساریاں مطلب ہے کچومر دیاں والیاں۔ اے اتھوں توں ٹپا مار، ٹھیک ہے؟ ایں جا توں تیکوں مٹن کھویساں میں، وی آئی پی مٹن۔ میں ہوساں تے کھوساں۔ او جگہ اے سامݨے ہے جنہیں اتے اساں چڑھے کھڑے ہاسے۔ اے ݙیکھو کتنا ہے اچی ہے۔ اے سارا بارش دی وجہ کولوں ختم تھی ڳیا نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایندی سیٹنگ ترتیب بݨا پیا تاکہ دوبارہ ول چکر جو چاوݨ آوے پھسے نہ۔ اے سامݨے اے ٹریکٹر ویندا پیا جیڑھا ہݨ ٹائم پھسیا پیا ہئی۔ اے نکل کے ہݨ سدھا اے ایویں ویسی، ایویں سدھا روڈ دے اتے ونڄ چڑھسی۔ دھپ دے اتے گرمی شدید دے وچ کھڑ تے اور بھا کوں ٻالݨ ہر بندے دا کم نہیں۔ اے پئے چھوٹے چھوٹے کپیاں لڳیاں پئن، ہن اندر بھا ٻلدی پئی ہے۔ ݙٹھے وار اے بھوسے گزرنا ہوندے اندر، اے کپیاں دے اندر سٹیندا کھڑے۔ ایں دھپ دے اتے کھڑ تے گرمی وچ اور بھا ٻالݨ تے بھوسا سٹݨ، سلاں پکاوݨ کوئی ہر بندے دا کم نہیں۔ ٻہوں محنت لڳدی ہے، جوان پسینو پسین تھیا کھڑے، یقین کرو۔ میں اتھاں حالانکہ دور کھڑا کافی ہے، پر او سامݨے کھڑے۔ میکوں ایں جگہ تے وی تپش اندی پئی ہے۔ اپݨا اے ساݙے رشتہ دار ہن، ماشاءاللہ، جیو لغاری بریکس کمپنی میرزار خان۔ اے جیڑھا بھٹھے والا کم ہے نا، ٻہوں محنت والا کم ہے۔ کھڑے ہاسے بھٹھے دے اتے کپیاں جوان بھا چلیندا کھڑا، کتنا گرمی ہے۔ سوتر گرمی دی شدت اتنی ہے کہ اساں ایویں نہیں کھڑ لیبر والا بندہ ݙیکھو کہ حالت ݙیکھو، یقین منو ہک اتوں گرمی، پر بھٹھے تے کم کرݨ ٻہوں مشکل کم ہے۔ چاچا، مشکل کم ہے بھٹھے تے کرݨ؟ ٻہوں مشکل ہے۔ ہیلپ کروا، ہیلپ کروا، کوئی مسئلہ کائنی۔ شاباش۔ اے ہݨ چا تے کتھاں ویسیں سلاں؟ بیٹ میرزار ویسیں؟ واہ جی واہ۔ غربت ٻہوں اوکھی ہے ویور، یقین کرو کہ ݙیکھو ہݨ گرمی دے اندر سلاں لݙیندا کھڑے، سلاں لݙ تے ریڑھی دے اتے لݙ تے اے بیٹ میرزار ویسی شہر، اتھاں سٹیسی ول چند پیسے ملسن، گھر چلیسی۔ اساں تساں لوگ تے بس اے سی دے ستے پیوں۔ ساکوں کوئی پتہ کائنی گرمی دا، ساکوں کوئی پتہ کائنی غربت دا۔ تاں اتھاں کر محنت مشقت جیڑھے ہارڈ ورک کریندن نا، انہاں کولے پچھو کہ گرمی کیا ہے اور محنت کیویں تھیندی ہے، پیسہ کیویں کٹھا تھیندا ہے۔ کولے پچھ ݙیکھو کہ پیسہ کٹھا کیویں تھیندا ہے، کیویں سوتر؟ گرمی۔ ٹبے دے اتے چڑھے کھڑے تے مٹی والے ٹبے تے جتھاں اے مٹی کٹھی تھئی لاتھی ہے۔ اے تہاکوں میں اتے کھڑ تے سین ݙکھیندا پیاں، سائیڈ توں ݙیکھو، ہا بارشاں دا پاݨی حالی تک کھڑے تھیا۔ تے جئیں سارے اڄے تک چینل کوں سبسکرائب نہیں کیتا تے کہ جلدی جلدی کر گھنو۔ سبسکرائب۔ نہ، سوتر آکھیا کیا، سب آکھ سبسکرائب۔ یوٹیوب والا ایہو الفاظ ڈیلیٹ کر چھوڑے تے کئی ٻیا لکھے نا چا۔ فالو لکھے نا۔ ساکوں نہیں آندا سبسکرائب۔ ول سٹارٹ کریندے پئے مزیدار ویڈیو۔ دے اتے درخت نے کینجھی ٹھڈی ٹھڈی چھاں ہے، جانور سکون نال ٻیٹھن تھے۔ وی آئی پی مسجد اور ہندے نال چھوٹے چھوٹے بدخاں ݙیکھو، اے وی چھاں تے سکون کیتی کھڑے ہن۔ میں تہاکوں آئی فون ݙکھاواں، آئی فون دی حویلی بھری پئی ہے۔ تساں آکھسو، ہیں، اے کیویں؟ آئی فون دی حویلی بھری پئی ہے۔ جی ہاں، ڈھیر سارے آئی فون ہن، حویلی بھری کھڑی ہے، خود تہاکوں ݙکھینداں۔ اے ہن ویور آئی فون، جیڑھا میں تہاکوں آہدا پیا ہامی۔ کیونکہ آئی فون میرے آکھݨ دا مقصد اے ہے کہ انہیں دیاں قیمتاں ہوں حساب دیاں ہن۔ ماشاءاللہ ٻہوں مہنگیاں ہن اور نسل والے، میرے کوں انہیں دے ناں نہیں آندا نسل دا۔ تساں انہیں ٻکریاں دے کن ݙیکھو، کن، انہیں دے پرنٹ چیک کرو۔ اے رکھی پئے میرا کزن ہے، اونکوں شوق ہے۔ تے او آپ کھڑا کرنی نا، تے انہیں کولوں پچھوں بھئی اے کیڑھی نسل ہے؟ تے او ݙسیا میرے کوں انہیں دا پتہ کائنی لڳدا۔ تاں میں آکھیا ویورنگ چلو میں ݙکھا ݙیواں۔ ݙیکھو ماشاءاللہ چھوٹے چھوٹے کن ہن ایندے خوبصورت۔ اے ہے ایندے کن ݙیکھو، ہرݨ وانگر ہن، چھوٹے چھوٹے خوبصورت کن۔ اے اینکوں ݙیکھو، اے تریجھا پرنٹ، اے کتنا خوبصورت ہے۔ چھوٹے چھوٹے کنے والے ہن اور خوبصورت پرنٹ ہن ماشاءاللہ۔ بڑی چھوٹی چھوٹی کیوٹ۔ اینا پرنٹ اے صرف وائٹ کلر ہے، اے کوئی ٻئی نسل ہوسی۔ اے نسل ݙیکھو ماشاءاللہ۔ یعنی کہ ہر ورائٹی ہے خوبصورت۔ ویور کیویں لڳے تہاکوں شوق میرے کزن دا؟ ماشاءاللہ زبردست اچھی نسل دیاں ٻکریاں رکھی کھڑے، اونکوں بڑا شوق ہے انہیں چیزاں دا۔ تے میرے ویور جنہیں کوں شوق ہوسی، جیڑھے رکھی پئے ہوسن، انہیں کوں پتہ ہوسی بھئی کیڑھی نسل ہے۔ میں کمنٹ ݙسیسو، جیڑھے میرے دوست ویور رکھی پئن، او کمنٹس ݙسائے کہ کیڑھی نسل دیاں۔ حیاتی ہوئی، حیات۔ ویور دیہات والے کوں مال دا بڑا شوق ہے ماشاءاللہ، ہر گھر دے وچ ایہ منجھیں، ڳویں، چھوٹے وݙے جانور سارے رکھی پئے۔ اتھائیں مچھی مریندے ہاسے ویور، کافی سارے چھوٹے چھوٹے گڈو ہوندن۔ او پاݨی ہے، دھیان نال، خیال۔ او اللہ، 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 میرا اللہ پاک۔ شکر تے الحمدللہ۔ اچھا سوتر، میکوں ݙر ہا وی میں کہ ڈھاسی، ڈھاسی۔ جی ہاں، توں ڈلیور ہے، میں ڈلیور نہیں۔ جی ویور، تاں اساں آ ڳئے سے ہک وی آئی پی ڈیرے دے اتے، ٻہوں زبردست شوق رکھی پن ٻکریاں دا تے اپݨا نسل آلیاں ڳویں وغیرہ، اے تے کو تہاکوں وزٹ کرویندے سے۔ تاں میں ہݨ آیا کھڑاں ٻکریاں آلی جگہ تے، یعنی کہ جتھاں کہ اے سسٹم بݨی پن۔ 1، 2، 3، اے سسٹم ہے۔ اے تاں فی الحال یعنی کہ جنگلے دے اندر اے ٻکریاں وغیرہ رکھی کھڑے ہن۔ اے جتھاں وݙا مال رکھی کھڑے ہن نا، اے ڳویں شویں اچھی نسل آلیاں، او اڳلی جگہ تے ہن۔ اے صرف چھوٹا مال ٻکریاں وغیرہ رکھی پن ایں جگہ تے۔ اے جیڑھے گابے کھڑے ہن نا، اے چولستانی نسل دے ہن۔ ماشاءاللہ حال انہیں کوں پلیندے پن تے قربانی آلے ٹائم انہیں کوں سیل کریسن ول۔ اے جیڑھا رستہ سدھا ویندا پئے نا، کزن ویندا پئے، سدھا ہݨ ݙوجھے فارم تے ویندا پئے، یعنی کہ جتھاں کہ مین وݙے جانور کھڑے ہن۔ اے سامݨے ماشاءاللہ کافی وݙا کھلا گراؤنڈ ہے۔ تاں اتھاں ایں وݙے فارم دے اتے ماشاءاللہ آسٹریلین اور فریزن تے جرسی انہیں نسل دیاں ڳویں ہن اور پیور خالص زیادہ دودھ ݙیوݨ آلیاں۔ پر ݙیکھو کافی اچی جگہ تے بݨیا ہویا ہے۔ کیوں تاکہ اچی جگہ تے، خشک جگہ تے ہون، اور اچی جگہ دا مقصد ہے کہ ہوا شوا وی لڳدی ہے پئی۔ تاں اے ہن چھوٹے چھوٹے ماشاءاللہ کیوٹ بچڑے، اے انہیں ڳویں دے پھل ہن۔ انہیں خوراک شراک ماشاءاللہ لئی پن، ٻہوں صحت مند وی تھئے پن۔ ݙیہدے پئے وے کافی اچا شیڈ بݨیا ہویا ہے، کھڑے سے کافی ہوا لڳدی پئی ہے۔ تے پاݨی والا سسٹم ہے، اتھاں پاݨی آ کے پلیندن۔ تاں ݙیکھو پرنٹ وغیرہ ماشاءاللہ کتنا خوبصورت ہن، اچھے اچھے پرنٹ تے اچھی نسل دیاں ڳائیں۔ اے حالی تھوڑی بارش دی وجہ کولوں کیچڑ میچڑ تے بݨی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، ٻہوں اچھا شوق ہے دوست بھائی دا۔ اچھا چاچو، اے جیڑھے ڳویں نسل آلیاں ہن تے نسل آلیاں، کیونکہ انہاں دی تعریف سݨی ہوندو، آہدن کہ دودھ ٻہوں زیادہ ݙیندن۔ ماشاءاللہ، اے ہک ٹائم کتنا دودھ ݙیندی ہوسی؟ تقریباً 18 کلو، 19 کلو۔ اچھا، ماشاءاللہ، 18، 19 کلو ہک ٹائم the. ہاں، ہک ٹائم the. یعنی کہ صبح دے ٹائم the صرف؟ صرف صبح the time the. شام دے ٹائم the 18، 19 ٻیا؟ 18، 19 ٻیا۔ زبردست، یعنی کہ مݨ ہک بݨ ویندے۔ ہاں، مݨ۔ ماشاءاللہ، کیڑھی ڳئوں ہے جیڑھی مطلب ݙیندی ہے یا ساریاں ݙیندن اکثر؟ سارے اکثر ݙیندن، بس یعنی کلو 2 کلو دا فرق ہوندا ہے۔ اچھا۔ سارے ہن۔ مطلب ݙیندیاں سارے ہن۔ ہاں، ݙیندیاں۔ زبردست، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ڳویں وی کافی ڈھیر سارے رکھی پئن۔ بہت زبردست۔ اے ہݨ چھاں دے اتے کھا پی تے ریسٹ کریندیاں ٻیٹھیاں۔ اے وار تساں انکل کولے سݨیا ہوسی، میں انہاں کولے پچھے وی، انہیں آکھیا اے دودھ مطلب ہک ٹائم the, صرف صبح دے ٹائم the 18 توں 19 کلو، یعنی کہ صبح تے شام دا اگر کل ملا تے ہک ݙینہہ دا صرف 40 کلو، ہک مݨ۔ اے جگہ ݙیہدے پئے وے، اے ایویں سامݨے ایں جگہ تے گھاہ کٹ کے اتھیں سٹ ݙیسن۔ اے ول اتھوں ٻاہر نکل تے ول اپݨے آپ کھاسن کھڑیاں۔ اے ور اے جیڑھا سامݨے ڈوگی ٻیٹھے نا، اے انہیں جانوراں دا رکھوالا ہے۔ اتھاں کہیں ان نون بندے کوں اندر کینا آوݨ ݙیسی ایویں۔ اساں ایں انکل کوں نال گھن تے آئے سے، اساں کہ ساکوں پٹ نہ گھنے۔ پیداوار گھنݨ واسطے نا جانوریں دی will care وی کرݨا ضروری ہے۔ فوارن وے۔ اے فوارن نا جیڑھے، اے گرمی دے ٹائم کوں چلا ݙیندن۔ ٹمپریچر دی وجہ کولوں اتھاں پاݨی دا شیڈول بݨے کھڑے، انہیں کوں چلا ݙیسن، ہلکے ہلکے فوارے انہیں کوں لڳسن پئے۔ ولا ہوا وی چلدی کھڑی نا، ول انہیں کوں ہوا ٹھڈی لڳدی ہے تاکہ اے انہیں the care ٻہوں اچھی رہ ونڄے۔ کہ جیڑھی نسل ہے نا، اے گرمی برداشت کائنی کریندی۔ ہنیں دے تحفظ واسطے ول ایں اچی جگہ دے اتے انتخاب کیتے تاکہ اچی جگہ تے جو ہوسن نا، ہوا شوا وی لڳسی، تاں اے ٹوٹیاں جیڑھیاں فوارے لڳے کھڑن، ول انہیں کوں اوں گرمی توں وی بچائی رکھسن۔ تے پیا ہوسی تاں پکھے شکھے کائنی لڳے کھڑے۔ اتھاں کھڑے تاں نا ساکوں ہوا لڳدی پئی، تاں گرمی محسوس کائنی تھیندی، کھلا ہے نا شیڈ۔ جو ݙیہدے پئے ہو نا، اے کافی اچا اور کھلم کھلا شیڈ بݨیا ہویا ہے۔ تیکوں اے فارم کیویں لڳے؟ میکوں تے ݙیکھ تے مزہ آئے ماشاءاللہ۔ اللہ انہیں کوں بخش ݙیوے۔ سائیں، ٻہوں پیاری نسل رکھی پئن۔ اے ور اے سامݨے تلے ݙیہدے پئے وے، اے جگہ جیڑھی اے سامݨے بݨی پئی ہے۔ خود اتھاں ٻیٹھن، اپݨی مرضی نال اوسن تلے ویسن، شام دا وی سائیڈ تے آ کھڑن تاکہ ہوا شوا لڳے کھڑی۔ اے ہر ڈیری فارم دی اپݨی اپݨی ترتیب ہوندی ہے۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے ہن۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے ہن۔ جتھاں ملے سوکھی اوہے شہر چنڳے ہن۔ جتھاں ملے سوکھی اوہے۔ اے وار تاں تہاکوں کیویں لڳے فارم؟ ماشاءاللہ زبردست، ساکوں تے مزہ آ ڳئے۔ یقین منو کہ ٻہوں اچھے اچھے جانور کھڑے ہن۔ تاں کمنٹس ݙسیسو کہ تہاکوں ڈیری فارم کیویں لڳے۔ او غازی، تیرا چساں خیر ہووی، اپلائیڈ فار جوان چھکی پئے کم کوں۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔